بسم اللہ الرحمن الرحیم۔ گلیں چاروکاں، KCO awareness channel ءِ مرچی ہمے موضوع سوچ۔ انسان جب تک وتی سوچا چینج مکنت، انسان ءَ را کدی بھی ترقی نصیب نہ بی، چاہے آ قومی بہ بی یا سربراہی بہ بی، تو آرا وتی سوچ چینج کنی ایں۔ اگہ مردم کارے کن، آ کارا برابری بنیادا بکن، آئی جندے واسطہ فائدہ ایں اور آ جستیں قومے واسطہ فائدہ ایں کہ برابری بنیادا جستیں آ کار بکن۔ آ کار چاہے سیاست بہ بی یا ایدگہ جاگہاں کہ NGOs کار آیاں، آنی تا برابری بنیادا آرا حصہ برسی، گڑا اے فائدہ مندی ایں۔ نوں انچو ما پچاراں کہ سیاست تا کجام پارٹی کہ دا سیاست کنگا آیاں پاکستان تا، آیا برابری بنیادا اے قوم کہ پاکستان تا آباد آں، ہر ایک قوم ءَ را نام ہستیں، گڑا قوم ہما عہدہ کہ بنتیں، ضلعی کابینہ جوڑ باں، CC ممبر جوڑ باں، آیا یک قومی شکنجے تاں یا کہ برابری بنیادا تمامی قومانا جستیں حیثیت داتگاں، آنا جستیں ویلیو داتگاں، آئینا ہم ووتا شامل کرتگاں، آئینا شریں پوزیشن سرا، شریں عہدن سرا نندارتا۔ نمبر 1۔ نوں ما اے گپ اے وڑا گوشگ لوٹیں، اگہ تو پچارے یک قومی صرف ناما سیاست کنگا ایں اور اے سمجھائیتا نہیں کہ ما کنگا اوں چی، گڑا آ وتی سوچ بدل کنی ایں، آ وتی فکر بدل کنی ایں، تب جا کے آ یک جستیں، یک منظمیں قومی بی وتی حقانی واسطہ آواز چست کن۔ نہ تو اے وڑا پہ گنوکی، پہ ٹیم پاسی، آ قوم ترقی زندگی نہ کن کہ پرچہ کہ آرا پوزیشن نے، آ پوزیشن سرا نشتا، آ وتی قوما دیما با ٹھیکایاں وتی قوما را داں اور ایجوکیشن شریں پوسٹ بباں، ہیلتھ پوسٹ بباں، آ وتی قوما را زیادہ ویلیو دیاں، وتی قوما دیاں۔ تئی قوم، تئی راج اگہ وتی سوچ و فکرا چینج نہ کن، اشکا اشک گمشی گونے، ووٹ ٹیم کہ 5 سال بی بدے، ووٹ بدے، نہ ترا عہدہ است، نہ ترا پوزیشن است۔ تو پچا کجام مزنیں سیٹ بباں، DC بباں، یا کہ ADC بباں، یا AC بباں، یا اسکولانی ہیڈ ماسٹرانی بباں، تئی طبقے تا چکا جستیں اثر رسوخ ترا استیں او تو چکا جستیں دیما رہگا ئے۔ منی گوشگ ءِ مقصد اش کہ بلوچ ءِ تمامیں قوم مئے واسطہ قابل احترام اَنت۔ ہر ایک قوم وتی نام ءِ دیما وتی قوما لکھی۔ ما ہم گوشاں عبدالحمید نقیب اور عبدالحمید نقیب ءِ نام ءِ سرا ما فخر کنی۔ بلوچی مئے حق ایں، قوم ءِ گوشگ بھی مئے حق ایں کہ ما وتی قوما وتی مخلوق ءَ بزوراں، دیما برین، وتی مخلوق ءِ نمائندگی پہ کناں، وتی مخلوق ءَ را اویئرنس بدیاں۔ سیاست تے کنے گڑا سیاست تو برابری بنیاد ءَ سیاست بکن۔ اشکائیں سیاست ترا فائدہ نیست۔ نوں تب جا کہ تو یک قومی بے اور یک منظمی قومی اختیار کنے و ترا او دیما مستقبل تو کامیاب بے۔ امید کنی کہ منی ویڈیو شمارا پسند بو۔ منتوار شمے، شمے ویڈیو شیئر کنی۔